قرار دیگ بوتگیں پولنگ اسٹیشناں گوں امن ءُ ایمنی ءَ گچین کاری بوتگاں۔ بلوچستان عوامی پارٹی ءِ عبدالرشید دشتی، بی این پی ءِ جمیل دشتی ءُ این پی ءِ فدا حسین دشتی ءِ نیاما مقابلہ بوتگ۔ حلقہ ءِ 18 پولنگ اسٹیشنانی در سرکاری ءُ در حتمی آسر وش نیوز ءَ سر بوتگاں کہ آہانی ردا بلوچستان عوامی پارٹی امیدوار لالا رشید دشتی ءَ 3333 ووٹ گپتگ ءُ دیم ءَ ءُ بی این پی امیدوار میجر جمیل احمد دشتی ءَ 3233 ووٹ گپتگ ءُ دومی نمبر ءَ۔ الیکشن کمیشن ءِ ردا حلقہ ءِ گیشتریں پولنگ اسٹیشناں پہ وہد گچین کاری عملہ ءُ اسباب سر بوتگاں۔ مہلوک ءَ مزنیں کساسے ءَ وتی ووٹ ءِ حق کارمرز کتگ۔ اے درگت ءَ امن ءُ ایمنی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔ سیکیورٹی ءِ ترندیں گامگیجانی سبب ءَ ناوشیں ویل دیما نیاتکگ۔ اے درگت ءَ مارا گیش سرپدی ءِ واستہ ماجد صمد، کیچ ءِ بیورو چیف، مئے گون ءَ لائن ءِ سرا ایں۔ جی ماجد، چے رپورٹ تئی کرا است، کجام پولنگ اسٹیشنانی، چنچو پولنگ اسٹیشنانی نتائج دیما اتکگ ءُ کئے دیما ایں؟ جی بانک، تنی وھدی 18 پولنگ اسٹیشنانی کہ رزلٹ کہ استیں، آ دیما اتکگ انت۔ اے 18 پولنگ اسٹیشنانی کہ رزلٹ ءِ ردا بلوچستان عوامی پارٹی ءِ لالا عبدالرشید دشتی کہ آئی ءَ 3333 ووٹ گپتا ءُ اولی نمبر ءَ روگا انت ءُ بلوچستان نیشنل پارٹی ءِ مینگل ءِ امیدوار میجر جمیل دشتی، آئی ءَ اے 18 پولنگ اسٹیشنانی تہا کہ 3233 ووٹ گپتا ءُ اے ردا لالا رشید 100 ووٹ ءَ چہ دیما انت۔ بلے بازیں پولنگ اسٹیشنانی انگت رزلٹ بچتگاں، ایوکا 18 پولنگ اسٹیشنانی رزلٹ آں، انو انگت 42 پولنگ اسٹیشنانی رزلٹ بچتگاں۔ تو اے کہ خاص کر کہ دشت پولنگ اسٹیشن کہ چکے استاں، آ ساعت پہ ساعت دیما پیداکاں، بلے تنی وھدی مند ءِ کہ پولنگ اسٹیشنانی رزلٹ آں انگت بچتگاں۔ آیانی ودار کنگ بوگا ایں، بلے الیکشن کمیشن بنشون ہمے گپ ءَ گوشگا ایں کہ رزلٹ انو اچی کہ پیداکاں غیر حتمی ءُ غیر سرکاری آں، سرکاری رزلٹ ءِ گمان ہمیش ایں کہ مند ءِ کہ رزلٹ کہ کہاں باندا صبح وھد ءَ کانت ایں، فائنل رزلٹ سرکاری کہ غیر حتمی ءُ غیر سرکاری الیکشن کمیشن ءِ نیمگ ءَ کہ جار جنگ بیت ایں، باندا 11 تا 11:30 اے ٹیم ءَ فائنل رزلٹ جار جنگ ماجد صمد، انچو کہ تو گوشگا ات ئے کہ دشت ءُ مند ءِ کہ نتائج انگت ءَ نیاتکگاں، تو اے نتائجانی نیایگ ءِ چے رد عمل دیما اتکگ، تاخیر ءِ وجہ چے بوتا اور پولیٹیکل جو پارٹیز آں یا امیدواراں آیانا چے خدشات ظاہر کتگ؟ جی، اچی کہ پولیٹیکل پارٹیز کہ پرستاں ہمے گپا گوشگا انت کہ اچی کہ پولنگ اسٹیشن کہ رزلٹ زوت سر کنگ بہ بنت، الیکشن کمیشن تربت ءَ سر کنگ بہ بنت تاکہ رزلٹ دیما بیانت۔ ہمے گپ ءَ گوشاں کہ وھدے کہ اگاں شپا رزلٹ دارگ بنت تا صبح رزلٹ انگا آرگ بیت سیکورٹی نام سرا، گڑا مارا ہمے کچا بی کہ رزلٹ نتائج کہ استاں، آ مٹ کنگ مہ بنت۔ انچو کہ بی این پی مینگل ءُ نیشنل پارٹی ایشانی رہشون خاص کر ہمے گپ ءَ گوشگاں کہ اچی گوستگیں وھد ءَ بھی ہمے وڑیں پریکٹس بوتا، اے پریکٹس کم از کم ضمنی الیکشن ءَ مہ بیتیں۔ بلے وھدے کہ الیکشن کمیشن ءِ کہ ذمہ داراں وھدے کہ ما جست کتا، آ ہمے گپ ءَ گوشگاں کہ چونکہ ووٹا چہ گیشتر مارا وتی ہمے کہ ٹیچرز کہ استاں، اے ملازم کہ استاں، اے پولنگ اسٹیشن ءَ کہ تعینات بوتگاں، ایشانی جان مئے واستہ اہمیت داریتیں۔ آیانا صبح ءِ ٹیم ءَ چہ گاڑی درکانتیں، تربت ءَ کانتیں۔ سیاسی پارٹیانی وتی اعتراض انت، بلے ایشی کہ الیکشن کمیشن ہمے گپ ءَ گوشگا ایں، آ گوشاں کہ مئے لہتے مجبوری کہ استاں کہ اچی کہ مردم کہ استاں پولنگ اسٹیشن ءَ، مئے واستہ ایشانی جان ءِ رکھینگ اہم ایں۔ جی۔ ٹھیک ماجد، باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ۔ بیورو چیف کیچ ماجد صمد مارا پی بی 47 کیچ ءِ الیکشن ءِ حوالے ءَ چہ سرپدی دیگ ءَ، چونکہ آئی ءَ گوشگ ءَ کہ غیر حتمی غیر سرکاری نتائج کہ دیما اتکگاں، 18 پولنگ اسٹیشنانی نتائج دیما اتکگاں اور 18 پولنگ اسٹیشنانی نتائج ءِ ردا بی این پی ءِ لالا رشید درستا چہ دیما ایں، اشیا چہ رند بی این پی مینگل ءِ امیدواری کہ آ دومی نمبر ءِ سرا ایں۔ چونکہ مارا گوشگ ہمے بوگ ءَ کہ دشت مند ءِ نتائج کہ آ انگت تک سر نہ بوتگاں، دشت مند ءِ نتائج کہ ممکن ایں باندا تک بیاینت، باندا صبح تک بیاینت۔ اور اے حوالے ءَ چہ پولیٹیکل پارٹیز آں آیانا پیسرا چہ ہم خدشہ ظاہر کتگ ات کہ نتائجانی توکا بوت کنت کہ بدلی سدلی بیاریت۔